اچ هل ڳالهه ته ٻڌ. ٻڌاء. گهڻو ماڻهو ته ناهن ويٺا. مسئلو ناهي ٿورو دير پڳائون پر مڙئي آيا آهيون ماني ته کارائيندو هوندس. ماني ملندي سهي. صبر ڪر هوندس اچ. هل. اڙي هلو ٻه ڇورا کڻو ٽپڙ پپڙ هاڻي ميلي جي اونئي موٽ خراب هوندي هاڻي ڪم وارا ڇورا سڀ ڀڄي ويا. اوئي هي ٻه وري هاڻي ٿا اچن ڇا؟ هڪ بجي جي دعوت 4 ٿين ٿا. ماسي خير ته آهي؟ ملون ته سهيون. خير آ اچ. وعليڪم السلام. خوش خير خوش آهيو؟ خير امن. ابي خير ته آهي. ڪلهه برادري جي توهان کي دعوت آهي انهي ۾ به نه آيو. هي 1 بجي دعوت آهي 4 ٿي ويا آهن پوء آيا هو. بابا ڪارڊ ۾ لکيل هو 1 کان وٺي 4 بجي تائين دعوت آ. ڪنهن لکيو ابا؟ تنهنجو ڪارڊ ڏنو آ ڪارڊ پڙهه ته سهي نه. ادي مان ڇپايان نه مان کي خبر هوندي نه. لکيل هيو نه. هل بس حقدار نه آهيو ماني کارائڻ جا. ويهو الا مالڪ اڄون ٿا. ويهو ويهو. ماڻهو ٽائيم تي ايندو آ ٽائيم تي ادا. ڏسان ٿو الله ڪري ڪا بچل سچل هجي. اچ هلي آ وي. لڳي ته مشڪل ٿو. چارو طرف حال اهو لڳو پيو آهي. متان ڪا پئي هجين ديڳ ۾ بچل سچل. تڏهن چئي ويو نڀاڳو چئي بچل سچل هاڻي اسان بچل جي حقدار آهيون. پاڻ ٻار ٻچا سڀ برادري ۾ وٺي ويندو آهي. هي کائي پي ويندو آهي ٿالهڙا ڀري کڻي به ويندو اٿئي نڀاڳو ٿيلهيء ۾. هاڻي اچي ته خبر پئي. اسان کي ته ويهايو ويو آهي پر لڳي مشڪل ٿو ماني ملي اسان کي. ائين ڪيئن سائين ماني نه ڏي ته پوء وري منهنجو به جهيڙو اٿس نه اڄ. وچ ۾ لا پاڻي هي هو ٿي نيسلي ها. ابا تون به پيء. ٻالن سان گڏ آيو آهيان تنهنجي لاء عزت آ اسان جي سائين ها. هي بوتل به ها. پيء ڍؤ ڪري باقي ماني هيڏي سائين جو قسم آ کپي وئي آ ماني. منهنجي ڪيئن کپي وئي آ ماني. پاڻ ايندو آ ٻارهين مچين برادري جو سڏ به ويندم آهي کائي به ويندو آ ٿيلهي ڀري کڻي به ويندو آ ياد ٿي نه. ڏاڏي به کڻي ويندو آ منهنجو حق آ. تون ڪاڏي ڏيندين 11 بجي جي مان 7 بجي اچي تنهنجو در وٺندو آهيان. پوء ڪا مجبوري ڪا ڳالهه ڪا مهاڙ به ٿيندي آ نه نه. ته غلطي تو ٿي آ نه کائڻ ۾ ڪا مجبوري نه ڏسبي آ. ادا ڳالهه ٻڌ. جيو. توهان جو ٻارن ٻچن سان گڏ ايندا هو. جيو. ته اسان توهان جي ڪيتري خدمت ڪندا آهيون. ڪندا آهيون ته اسان توهان کي ليٽ ايندا آهيون. ليٽ اچي يا سوير اچي مهمان آ نه جهڙي ٽيم اچي سگهي ٿو. 4 بجي چئي تنهنجو ڪارڊ لکيل هيو. هو نه ٻڌو ٿي پهاڪو اويلو مهمان تنهن پٽائي پاڻ. مرڪ پيو ته سويل مرو نه هتي. 4 بجي چيو هئي 4 بجي ڇا ٿي ويو ٿي؟ هڪ کان 4 بجي تائين ڪارڊ ۾ لکيل هيو ته کائي سگهي ٿو ماڻهو ماني. 1 بجي چيوم 1 بجي ڦٿجي نه ڪر. بابا ڳالهه ٻڌ ماني کارائيندين يا نه بس ٻڌاء. ماني ادا ناهي هجي ها ته هاڻي نه ڏيان مان توکي ماني. بس اسان پوء توکان برادري ختم ڪنداسين ڳالهه آ سڌي. کارائيندي ته ٺيڪ آ نه ته ڀئي اهو نيسلي جو پاڻي توکي پوندو. گهر ۾ نه ملندي اٿو ڇا؟ ملندي آ پوء دعوت ڇو ڏنئي. ڳالهه ٻڌ يقين ڪري مان رات ئي ماني نه کاڌي هيم تنهنجي دعوت جي ڪري. ته کيري جي دعوت آ سڀاڻي وڃي ڪري کائينداسين. ها. معنيٰ 3 ڏينهن توهان لکايو 500 3 ڏينهن معنيٰ ماني 3 ڏينهن جي کائو. ته پيٽ ڀري به ته کائون نه شادي آ. هاڻي پاڻي سان پيٽ ڀر خدا کي. اڙي پاڻي به چڙهيو آ ڇا ڀائو پاڻي به ته کليل کڻي آيو آ. هي بند. اڙي پاڻي. هي به ڏس هي به کليل آ. کليل کي ڇا ڪندي پاڻي آ نه. اڙي بابا پيتل آ. الائي ڪنهن پيتو الائي باگڙي پيتو الائي مسلمان پيتو. نه نه باگڙين کي دعوت ئي نه ڏني اٿي اسان ڇو. الائي خبر ئي نٿي پئي. نه نه ڀري هي به پيتل آ. هي نه هي بس سنت آ ڪنهن جي اوبر پيئڻ سنت اٿو. ائين ڪيئن اها ڪهڙي سنت آ. 500 رپيا پوء مان به نه لکرائينديمانء ۽ اچي وري سڏ ڏنئي نه پوء تون به نه ڏجان خير آ. ڍوڪڙو ته ڀريو نه ڪجهه نمڪ. نه نه پهريون ماني ڀلا هوٽل ته هوندا نه ڍول ۾ ڀلا هوٽل نه آهن ڇا. پاڻي اسان کي بس اٿ. هوٽل وارو 2500 بابا بس تنهنجي برادري کان اسان کي بس آ جان ڇڏ اسان کي. هاڻي اچو دير پاڻ وري ڪاوڙ ماتي. بابا بس گنج ڪري ڇڏي هل ڙي هل بس هل. ڀڄي آئي آن کيري جي دعوت آ کيري جي دعوت آ هل. ائين بس ٻالڪ آهي تون ڀڄين ٿو هڪ دير اچين ٿو ته پاڻي ٻاڻي پيء نه. رات ڪر توکي جهليان مان تنهن جي دعوت تي نه ايندي ڪر. اچي ويو ابا خير آ خوش آن ها ابا مان چئي هڪ کان وٺي 4 بجي لکيو هئي ته 4 بجي تائين ماڻهو ماني کائي سگهي ٿو. پوء ماني جام آ پريشان ڇو ٿا ٿيو ڇا ٿيو آ؟ يار هو چئي ٿو ماني آهي نه. اڙي بابا هو ته ٻوڙو آ. هو ته دم ٻوڙو آ چريو آ. چئي پاڻي تي گذارو ڪيو. ها پوء چريو آ نه ان کي ڪهڙي خبر ڇا آهي. چريو آ. هي اڇا لٽا پاتل اٿس چريو آ. اهي زوري اچي پارائي هيس، اهي اگهاڙو هوندو آ ائين. ها چري جا توهان به وڃي اٽڪيا هئا. اسان کي ڇا خبر. جناب اچو هوٽل تي ماني کارايو ڀيڻا. اها ڳالهه ڪر نه هوٽل واري. اچو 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 اچو. هتي ڏاڍو پڙي ڪي مائي به نه. پاڻي ڇو ڪيو؟